سلام كبرات تملكتي دانايتيت كتاتلو زلهم مدب قعزو تجراي اب دي دبليو انترناشنال لو معت دما ناب كبابي سمين معراب تنقسايسنا كتما شرح حلفنا تحتاي قرارو اب زبال بوتا كبابي 8 ساعات ناي اجرن ناي مكينان قعزو تغعيزنا انه كم تتريو مسقل كبرات زبال ጥንታው ገዳም ንረክብ ማለት እዩ ስለዚህ ድማ ገና ንላዕል ክንወጽና ብትዓ ዝበለጸ አቦታተለው ብዙሓት መእመናተለው ከመጋጣም ኮይኑ ሓና ብዝክንመጽ ከለና ዓመታዊ ክብረ በዓል ኮይኑ ስለዝረከብናዮ ጽቡቅ አጋጣም ኮይኑልና ኣሎ ስለዚህ ድማ ተመልከተይ ሓቢርኩምና ሰዓው ገዳም ቅድስት መስቀል ክብራ አብ ወረዳ ታሕታይ ቆራሮ ጣብያ ዕጉብ ፉሊ ቦታ እንባታብር አብ ዝተባሃለ ከባቢ ይርከብ كاب كتما شرندا سلاسة نأنفت سمين دحري ناي 8 ساعات ناي اجر قعزة زركب قدامي يخون دأنبر مستقوان كرامات مخانون اتمنجد دما اتقام مخانون ناي حدا معالتي اجرن مكينان قعزة يوسيدولنا سلازي دما نابت قدام كبابي شعاتن فرقا نايليتينا بتسحنا اتسرعت قداسي اركبنا ناب عين كاميرانا نمقدح ترحي نيرقيانا اركبنا اللغة أبت بيت كريستيان بأما يتسقط صور أمنتي نايت بوتا زحلن أصحيتان كي كلكلهم تسألتهم ما تبعوا أمن مسكان أمن يقربوا ቅድስቲ መስቀል ክብራ አብ ላስታሮሃ አብ ዝተባሃለ ቦታ ካብ ወላዲ አስምዖን ወላዲታ ሶፊያ ዝተባሃሉ ቅዱሳን ተወሊዳ አብ ናይ ኢትዮጵያ ኦርቶዶክስ ሃይማኖት ቅድስት ተባሂለን ካብ ዝፍለጣን ብሽመን ቤተክርስቲያን ዝተሃነጸለን ዓብይ ክብሪ ዝረኸባን ውሕዳት ደቂ ኣንስትዮ ሓንቲ እያ ቅድስቲ መስቀል ክብራ ላሊበላ አብ መበል 12 ክፍለ ዘመን አብ ላስታ ከባቢ ሩሃ ዝተወለደን አብ ዓለምና ብጽባቆኦምን ብጥበባዊ ትሕዝቶኦምን ተወዳዳሪ ዘይርከቡም ውቅር አብያተ ክርስቲያናት ዝሃነጸ ቅዱስ እዩ ንምንታይ ቅዱስ ላሊበላ ምልዓል ተደልዩ እንተልኩም ድማ ቅድስቲ መስቀል ክብራ በዓል ትገዝኡን ቅዱስ ላሊበላ ከም ዝነበረትን ሓቢሮም አብ ዓለም አብ ዝነበሩሉ እዋን ይትባረክ ዝተባሃለ ውላድ ካብ ክልቲኦም አብራኽ ከም ዝወፀ አብ ገድለ ቅድስቲ መስቀል ክብራ ተጻሒፉ ይርከብ ተመልከተይ ከምስትሪኡ ኣለኹም ብጣዕሚ ጸቢብ መንገዲ እዚ ምስ ደየብና ድማ ንላዕሊ ብመሳለ ዝድየበልና ብጣዕሚ ዝጸበት መንገዲ ዝያያ ትርጉማት ኣያ ግን ድሓር ካብቶም ቦታት ክነግረኩም እየ ዝኸውን
ቅድስቲ መስቀል ክብራ ድሕሪ ናይ በዓል ቤታ ቅዱስ ላሊበላን ወዳ ይትባረክን ተኸታታሊ ሞትን ሓዘንን ናብ ተስፋ ምቁራጽ በጺሓ ካብዚ ዝተልዓለ ድማ ዝተረፈ ህይወታ ኣብ ጽሙዋ ቦታ ኮይና ብጾምን ጸሎትን ክትሕልፎ ወሰነት ንምዃኑ ቅድስቲ መስቀል ክብራ ከመይ ናብ ዝባሽ ሓቶናት ዝምዞኑ ኣማን ተደራሪቦም ዲዛይን ወጺሎም ዝተደርደሩ ናይ ኣማን ፉቃት ዘጌጸት እምባ ታብር ክትመርጽ ኪኢላ ጽቦሞ አቦሽን ኳዕና ብዚ ታሪኻዊ ማዓልቲ ታሪኻዊ ቦታ በሰላም ማረኸበና ኩለኩም ይፈትሞ መጀመሪያ ሽምኩምን ስራሕ ኃላፊነትኩም ትገልጹ ሽመይ ቀሺ አረፈ ክብረ ንጉስ ይባሃል ስራሕ ኃላፊነት ድማ ለተከህነት ጽቦሞ አቦሽ ታይ መስል ናይት ታሪኻዊ ገዳም ዘመጻጹ ታይ መስል በመኒ ተመስሪቱ معز كفل زمني تمسريتو تايتي أقلقلو تغيهم نمأمنات عين التاريخوي ناوتتاتون خمزلو زرزر بالخم تتقلزلنا هو زي بتكريستيان زي استمسرت له على شحن كلتاني أما تمهرتي أما تعطوا دما مساعدة قدستي مسكال كبرى كي لاستا يعني ناوت تبارك ودا لالیبلا سلاسة سنة مسموته كاو ناو وداد ما بتحساس سموته نساتوا أو خيدا أو 4 معالتي تقميطا كاب 4 معالتي نصلمتي زبهال كيدا أب صلمتي مزح تقانفو أركيبو وانرو إتن أنستي حاتي تنأ كحتى أخلو واقين نسخس سويت نقصي وتماثلي جن نسخس أبيك عدخي أبيك هاجركي إلى حتى نساجن سق إلى بزح أرمي موس جارت كاو مسدقة ما أنا من تأخن حتى نزل لخن أنا هاجري بالله أنا جن نبعتي ناب قدام يزمت زلخو منين يزلخو بر نتالكني هم تحتاني تقولون أمونا عندنا بتوي نفتي جزانا يبلع تنجر سلذي عدم أنها تنجر سلذي عدم أجن نساء مسبلت أتوني أنا سلتن كاو مبأر نسخي أنت زماويت كزمو خمسي خنيخي سو أتناخت وسد خمسي خي سلتن لحرايتي حدا سوأي نايت سويت بأسيس نصص نذي أحزار وصي تفتاجز وصي نذي أزأتوها إلى إلوا كاو زبيت أتاني نقدس مسكر كبرى مسوعتا كاو قدس ميكائيل مصي أزيفوا كاو مسكزفا كاو ندا خدت كلا أفتي نوصل سدرا مصيهم نتي سبأي نمنتاي موني قتلوا وين قتالم وين نسخ أخا قتل كان لمس حزوا تقتل يا قتلنا كاو قدس مسكر كبرى قلنا بزي أبيهرا أسأليتا نتي بدن مسنفحته ومسأت تسأت مستسأت مبأر ماني قتلك نارلو وأنا مصرف قوة مزلف قوة قدس ميكائيل موتي قذيفني كاوغن أبغى مسات مسأت أخو إزي أمسي أوصي هني مسألة كاو بزي أوصي خيرات تفتعدي مسوسات بأجراني تكزه زبهال بسألم تجران تكزه وريدا كاب تكزه أنا مساموسيو تسكيمو نابيم توا شيل مدى زبهال ناشرة ناو تسكيمو حجر عدم سبصها نسو نسا وريدا نسو نخويد نفتو بعتو خيدو نساقين أبشرة شو عتمعلتي صليت كاب شو عتمعلتي كاون هندا أنا أونا نراون هير ناوزي قدم ميكائيل أمسيو أو نلاون هير نزيا أكبا زيا صادق كما خاء كباخا أيها تطني هيمانتها إلو أو أغمت
كاو أخذ يهوس وانرم كاو مسيو كتملأ قدس ميكائيل إزي كونن ما قمعكي كفل خبزي كونن ما كانت هابر زبهل أبتني عبي مني أو تابر بهيل مستقوا عن قدسان أو يسرحاتك نعنايلو تسكيمو نابز قدس ميكائيل أمصح كاو زي تري وزن لهم زمان قازي قبلي نرو عبي قبلي أمطا نرو تمصت قدس ميكائيل أبز زبان أو يسقل وانرو أمريتي قرفان أبز مستقلا تتمن مشت لما حضروا خمس مسرعات تدنقصت أيخوي قدس ميكائيل مصي أيخوي نزي برم أسات كقتل أيخوي برخ مسبلو تاب زمان قاضي فرقة نجي مسكدة منفق أرويت قدام بلي أمي با كاو نسا أبزي شو عمت تقميتها كاو مسا زنبرو أكبرتي أفتي بتكن أفتي بتمنقست زنبرو كاو منينو مساتون ما عناي بقولو نخيت أبزعتو تأسرا أبزعتو تخنعتون عنايلو بزحت توقسم يلو شو حمشتم إتي أدوي بهالو كاو تم حمشتم إتي أدوغين فرقم آتيم فرقم أبا إدي أبرها حميمم تريفم يبل تقدل إتم حمشتاقين ببزمانهم أعرفوا أبزن هم قاورم أبز تحت يلو بزا أبزلو بزلو ببزمانهم أبزا غرزي أتقميتم أبزي أول نسو تعمى تمهرات نسجن بشحن كلتانيا بشحن كلتان أما تمهرات كاو نصاب زي أشو عتعمى تقميتا كاو حاملة بعسران شو عتل عرفتانا يمسكال كورا نايزي مدب سبونسر هزبن من محدارن وردا تحتاي قرارو وردانا وردا تحتاي قرارو مبقول فلامت انتاو سلطان هاجرنا إثيوبيا مخانا وصيت كعتي سنة مدري ما أدراشا زرقاقة حق تخون معخن تاريخاو صقاتاتن حدقتاتن قدام أبونا بنادليوس قدام مسك الكبرى كالوتن زوننت بتوسخي ناي مسلم محبرسب هايمانوتاون تاريخاون سفراتات مقابر شيخ عبد الكريم هامبلي تاريخاو مسجد عد دحنو وزته زعقوبة وردايا تاريخاوي بوتاتاتن سطح غولاغولاتن زتفلاليو مؤدناتن زوننت وردانا بزلوا زترغاغع سلامن صطتان زتماله اقربوت مسرته لمعاتن تفتاونت زترفت وردانا موعله نوايم افسيسوم نزسرحو سبابتي برا ارحات صبم مخانا نغلص او خلخم دمات بيت مقدس تايت عين تاغلغلوت يزهب كاوها خندينا يزاكل مقابر مالت عصم قدسان يزلو بخبابي هو عصم قدسان مزعبا بزحيو بقصري خمزينا نولو منبر ابزلو بزي بوتانا بزلا على نرم بحثوتي كاب حنتي كابتا ماي دابا زلوا دابا خدون زنبرو بشم دابا يلو ماي دابا تبهال ግን 150 يوصو نرم نابزيا نسمتم 150 منكوسات زنبرو بعال استاتيوسن بوزي بعال أباوت الله بهالون بوزنورم بزحات كتابها ناب شح زقمطو من نرم بحثوتي أبزيم عارفهم أبزيم زلوا بيته مالس من كل عين تقلقلوت يزو هو تقلقلوت دم هو زي أقول تمقدس زجن بزح بتكريستيانات سلا زي نبرة كم نوع العبد قال علو بزي إرترا ما يجورزو بوزلو لا ونش ندا زيوم ما زيوم أدرسو عقوب زيوم دما عابز ندامة عابزيم صبر نرام عابزيم مقابرم ببنوعهم ببنعرابهم من النهاتهم تخافافيلهم بوزن هاي لا ونش ندا بوزن يعد رأسه بوزن يعد قلع بوزن هاي ما جورزه كل زين هاي مع ساخوين إذا تفعلالي عابزي صبر نرسب زي إذا قلقل نرسي محتمل كده بحصة وين تصريح نارو عابزي جزياو إنا نحنا حي من نديقنا ينبر تازا إنورو بتازا زبهال ركائيو أركاي بتنبت موري تنبت بلنا كدما زي قربت كفتي جديدكا توموريو أبزر كنا لنا حناوين بن نفاسنا وقعنا تا مقدس جن بحصة عند حصان تسريحة يا نرى فرنجي خاي مطر يري ودت بوتا فرنجي سلس إرجازي بلنا موت يملنا في الجهرين خلينا تريزم منبر فرنجي موتناني هاي موتنان كم تريا بوت أمان إرجاز سلس يبلو
فرنجي خان أبز خمس كيلني تيوم جن يموتنا أم كل جزء يموتنا نرمي طب ما أبوي بتعم تاريخه بوتايو بتعمي بركة زلون نفسها بتعمي عرفت زلو بوتايو نعم ترشح حتى جن نمتايو أبزل على البوتا متيم كسرح المرض وس تايم خنات سلالو يف تايمان تفلي ترجم ده اللي يكون مالت نحنا كنا متزوعلو خابي شو منتج عن ساعات يوصيدلنا بقربون خم بزح اللومو تايم خنات سلالو يف تايمان تفلي ترجم ده اللي يكون أبز فلي خامس رحو وزماني تي أبز الحزب زي كونس زي أبي هر كفل خيلو خبا خلو سفركن قالشدانكن أبزي أيلو أبزي أوين سقيلو وايلا عنتو كأوين تم قدسان أيفالكن على أورادي لهم من نابزي أوريد مامبر أبتي حجي على إيو مسحفتوني ركولا أقول لوون مندق ديو كابوتي مسألة قرنا ديونا أقول تاريخي مسحفتي خون قال يركب نري قدم بر أبزوان يعني را تخفل أبزي أصل زوالا كريستوس جن أبزي أتصريحة أبزي أمصريحة ما أنساوي نيتور نمبر فوتينا ما نرى من ولدنا ولا قابزوري دم ما نرى كأو ماي دريقو حمام قلم مسكرة أبتنا ورثة تعط مسكويت أنا ستتنوع أذلا أي خمسة أتكايدا كأو إذا عد زدما نايك الدسان كم بعل يارير كم بعل إفرام بعل زي أموين أبزنا مسيم ز ناقورز سقوا عند جابت مريم تزار أربعة مسلز نورت بخمس تاريخي أو تاريخ عجين حجي لو ما أبزن حنا نينا ما كوين نبر كم بعل شيشو كم بعل زبئي بخاريا كرنع أيديون كالكلات بنرا أسران شو عتن أو لأمتون بخرمتن بخمزن أشلان سلزهابنا كاب أختوص أي تخيلني خمس لكم عنتو بقد عنتو زملاء قوة جمرنا أنا رمي ولدنا وإن بترخ جورو لهم نرم جينا فقدتن حمامن مكران أسران شو عتن حملة أعتو حجي نحنا جن إذا تري والله زي ما ينزعني كنا مصحفتنا أبوكم بعد ناين هاريات نبيات كنا يتبالا شونا لنا بسنك ماي نحنا ما صرنا سلازي يقولون نحنا ما مستي دخلنا تزلوا تشابي منا زلنا بزحق من داس أنا مسهم نخد تحاورنا إنا نلاو أمود داتا زرسعنا ينقر تهالي ويك تحلفوت دولي ما لقت تهالي ونعدل كوامو بوخنا الطالب هو نسو زي حتى زي كم زجركم نابز قدام زموسيهم صعاتكم وين نز قدام زي نزي كم زيلكم كتريوا زمصحهم مسجنا أنا نقرب جيل ولا حتى خم أخذكم من كنا أخذكم زلوا موسيهم نز قدام زي بقى كم قدم وخمتين هاي قدم دخنت حجي زلمر بتعمي كم تي زول كيو بزي صعدي مسودو كم زول كيو سلنا بزي صرجع سلزي يبلو خمس سلزي يبلو بتعمي عبزي شجار الهنامبر صعدكم ومصاحهم جن بتعمي تهزبن تيتكنن تحاقواسو ملء زي قدلي الشمو أبوي مجمرة شمو من صراحة لفنته من يقلصوني مش ما أنا مرة حاجوس قبر نبوس بحال عبزي قدام قدس مسكال كوراقي سكوت وانجيل كوينا كنا عصرت 4 عامات سخون الناس راحوا يمسيه الناس راحوا مسجين زي حي تري ولا خمس كل تاريخاته قلتي وبزي حي تاقلصه تهوجين إذا قدس مسكال كوراقين أبا صوفي أبا سمعن أدي أصوفيات بحال تهوجين نابزو زنية مسمت الدماء زغون عدمي أوين 100 خلتن عامات يا قرابزي أبزي عدمي أملؤ تهوجين أبزي أتقمت هلاقين شوعات عامات تهو أبزو زنية أون لاوي حسر بالله النقرة تقليسيو أون لاوي نابزو زنية بوتا مس حبر لانساوين هلاك زي أبير موتيو أبزو تري ذلك عبي دبري أو أخي مقماتكي مسبلا ميكائيل هاجر مصاحف تدابير إلي سيموا نزيا تاوجين أو نلاوي أو خوينهم يمحبرهم لانساجين ميكائيل حزوا موتيو بأمد دمنا نابزو مسامساجين أبزو زنيه رجوان أبزو زنيه أبزجين دا صليت تلاجين إذا قدست مسكال كراس أبي كنا أتيا إلهم موتيهم أو نلاوي
أفتقي خوينهم كان يقوم أولوجسون مسولو نسات هابزنوح إمنتري واللهم وردانا بايتا تسلام لاب تسالم تأمهم مالتهم تأمامهم جين وأبزني قدام سبي ولا قليب ولا خميق انتهيت بالعتساتي له تقارق دي أبين تايز ولكم سب بقلم بر بهبس ريح حوي بإخلي إلى دمنا أو نلو سباي تعبني خني خنص غدا إلهم أستأذ إبام جين أبزني تريوا أب سومنو نسماتي أرقامي كأ نسماتي أرقام سجا مسأرقاقين كله مكان سماعتات مكان ديني كله ندازوره حزا إديها لك الدست مسكال كبرايلو إلهم أب ولا نسك الدست مالتهم أزوروا أزرا ميكا مسأزوراقين بلي نسخي شو عامت بسجاخ كتنبر أخي تاوجين كتفلس أخي قال كلان كجين شو تولد هبل كله خيلو جثانا يسوع كريستوس دمها شو تولد تاو عاوز مسوردت بيس قالتن يتري ولا خبز بزنيه عاوز نوح عملنا عاوز بزنيه وريداقين عاوز تري واني خم مقدس أو أنا الحمام حمامات مو مس حمامات بعسران شو حاملة دماني أعواف سماي أراويث قدام كلهم موت يوم دماني بقال ناي ولدا ناي قال محياو قال تزاربو تاوجين نوعال منام صوب نوعال أو نيساق نوعال أو نلاو نهر نوعال أو نسم أنا يوم دماني موت تاب تفلي تاب سجا تاوزين سماي يرجع قدوس ميكائيل جتنا يسوع كريستوس كل داويد ندازمر بقدمي عن بجحري عن دماني سماي يرجعوا تري واللهم قال كدانا جين እግዚአብሔር ግን ንዝኾነ ይኹን ንሕሙማት ተዐዊ ንሙታት ተተስእ ንዝመኻናዊን ቃል ኪዳን ውን ኣብቲ ገላ ዝነግረላ እዩ ዝመፀ ውልድ ኣብዚ እዩ ዝወልድ ትሪእዎ ኣለኹም በዚ ዝኒሄ ማንቋ ገርካ እዩ ዝድየብ ንዝኾነ ዝኣበሰ ውን ኣብታ ትሪእዎ ኣለኹም መቃነቶ ኣብኣ እያ ትቕርቅራ ነራ ንፅህቲ ዝኾነት ግን ነቲ ገላ ምስ ሓዘለት ግን ኣብ ዓመቱ ትወልድ ወይ ጤልዲያ ወይ ብዕራይዲያ ተማጻቢዓ ኣብ ዓመት እንዳመፀት ዘይወለደት መኻን የላ ነው። ናይዚ መደብ ስፖንሰር ህዝብን ምምሕዳርን ወረዳ ታሕታይ ቆራሮ ወረዳና ወረዳ ታሕታይ ቆራሮ መበቆል ፈላም ጥንታዊ ስልጣን ሃገርና ኢትዮጵያ ምዃና ውጽኢት ኳዕቲ ስነ ምድሪ ማይ ኣድራሻ ዘረጋገፀ ሓቂ እንትኸውን ማዕኸን ታሪኻዊ ጸጋታትን ሓድግታትን ገዳም ኣቡነ በናድሊዮስ ገዳም መስቀል ክብራ ካልኦትን ዝወነነት ብተወሳኺ ናይ ሙስሊም ማሕበረሰብ ሃይማኖታውን ታሪኻውን ስፍራታት መቃብር ሼክ ዓብዱልከሪም ሃምብሊ ታሪኻዊ መስጊድ ዓዲ ዳሕኖ ወዘተ ዘዕቆበት ወረዳ እያ ታሪኻዊ ቦታታትን ሰጣሕ ጎላጉላትን ዝተፈላለዩ ማዕድናትን ዝወነነት ወረዳና ብዘለዋ ዝተረጋግዐ ሰላምን ጸጥታን ዝተማልአ ኣቅርቦት መሰረተ ልምዓትን ተፈታውነት ዘትረፈት ወረዳና መዋዕለ ንዋዮም ኣፍሲሶም ንዝሰርሑ ሰብ ሃፍቲ በራ ኣርሓ ትጽበ ምዃና ንገልጽ። እሺ ዝሓወይ ስለለግነውካ ደስ ይልኒ ፈለማ ካምቲ ዓዲ መጽኻ ሽምኻ ለውጥ ዘለኻ ካብ ከተማ ሽረ እንዳስላሴ መጽ ሽመይ መብራቶ መድሃኒ ይባል ጽቡቅ ኣጋጣሚ ኣብዚ ኣብ ጥንታዊ ገዳም መስቀል ክብራ ኢና ረኺብና ከዘለና ማለት ፈለማ ኻዲ ወይስ ዓመት ኢኻ ናብ ዝኽብረ በዓል ትመጽእ? ዓመት እኳ ይመጽን ግን ቅድሚ 15 ዓመት 1-2 መጽ ነይረ ሕጂ ሳልሳይ እዩ after 15 years ድሕሪ 15 ዓመት ሳልሳይተይ መጽን ይኹ ማለት እዩ። እስቲ ብተወሰነ ስትግለጸለይ ብዛዕባ መስቀል ክብራ ምስቲ መንገዱ ተሓሒስኻ ለለካ ታሪኽ ዚኣቶም ያ መስቀል ክብራ ክረእተሎ በተለይ ኣብዚ ከባቢ ተወሰኑ ቤተሰብም ስለ ዘለውኒ ምናልባት ካብቲ ካልእ ሰብ ካብቲ ብኣፈ ታሪክና ኣብ ቤተክርስትያናት ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ብስብከታት ገለ ካብ ዝወሃቡ ሓበሬታ ንላዕሊ ተወሰኑ ተወሳኽቲ ኣፈ ታሪካትም ኣለውኒ ማለት እዚ ቦታ ብዙሕ ትውፊታት እዮም ዘለውዎ ቅድሚ ሕጂ ከምዚ ተደረብቲ ታቦት ኣብ ከተማ ሽረ እንዳስላሴ ቅድሚ ምግባሩ በተለይ በዝሒ ዘለዎ ሰብ ወጣት መናእሰዮም ዝመፁ ነይሮም ሕጂ ግን ያው ትቦታ ክንድት ናይቲ ቦታ ትውፊትን ታሪክን ብዙሕ ጎብነይቲ በጻሕቲ የብሉን ካብ ቅድሚ ሕጂ ዝሓሸ ግን ያው ክሳዕ ቀረባ ርሕቀት ዝመፁ ሞተራት ስለ ዘለው
ቶም ሞተራት ነቲ ፍሰት ናይ ዝገዳም ካብ ቅድሚ ሕጂ ዝሓሸ ገይሮም ኣለዉ ማለት እዩ በተለይ ጉዕዞ ናይ እግሪ መንገዲ ንእሽተይ ገልተዓታዕ ገለ ክቋቋም ዘይኽእል ሰብ ዝሓሸ ኣማራፂ ኮይኖም ኣለዉ እዞም ናይ ሞተር ትራንስፖርት ግን ስቲል ግን ክስተዋላ ሕጂ እውን ምስቲ ናይቲ መንገዲ ፀጋምነት ምስቲ ሕድሳት ተገበረሉ ስሩዕ መንገዲ ዘይምዃኑ ሞተራት ናይ ምንሽርታት ንእሽተይ ሓደጋ ዘለዎ እቲ መንገዲ ብተወሳኺ ከዓ ዝናብ ገለ ውሕጅ ንእሽተይ ሪስክ ዝበዝሖ እዩ ግን ምስቲ ናይ ሃይማኖታዊ ጉዕዞ ምዃኑ እቲ ናይ ሃይማኖታዊ ፕሮቴክሽን እውን ኣለዎ እቲ ናይ ሃይማኖታዊ እምነትን ምስ ናይ ሃይማኖታዊ እምነትን ከለላን እውን ጽቡቕ እዩ ክሳብ ሕጂ ያው ብዙሕ ዝስማዕ እንትን የለን ገርጨውጨውና ኣለና ንእሽተይ ማይና ሰተና ዝኾነ ዲ ንእሽተይ ሰተተትና ኣለና መፂና ኣለና እዚ ገዳም እዚ ብዙሕ በረከት ዘለዎ ቦታ እዩ ሓደ ካብ ኣደታት ብዙሕ እንታይ መፅበዒን ስማዓሉ ምስ ወሊድ ተተሓዘ ምስ ካልእ ናይ ጥዕና ፀገማት ተተሓዘ መፅበዒን ዝሰምዕ ብዙሕ ትውፊት ዘለዎ እዩ በተለይ 3,000 ገለ ምምፃእ ንዝኽእል ብዙሕ ጭቡጥ ዝኾነ ቃል ኪዳን ዘለዎ ቦታ እዩ ቦታ እዚ ቴንኪዩ እንኳ ዓብፅሐኩም እንኳ ዓብፅሕና ከዓ ክብል ይፈቱ ነዚ በዓል ንኩለኹም ካልኦት ዘይመፁ እውን በዚ ኣጋጣሚ ያው ትበረከት ምክንያት ከይፈጠሩ እንደምንም ነዚ በረከት ዝተሳታፉ ንኾኑ በዚ ዓመት እዚ ኩሉ ሐምሌ 27 መደብ ሒዞም መፅኦም ክርእይዎ ይላቦ ማለት እዩ ሽሞ መጀመሪያ ሽምክን ስራሕ ሓላፍነትክን ኣውተላ ነገር ሽመይ መምህር መትሓጎስ ይበሃል ኣብ ወረዳ ተሕታይ ቁራሮ ከይዲ ስራሕ ባህል ቱሪዝምን መተሓባሪት እየ ጽቡቕ ነጫወት መንገዲ ስታይ ይመስል ሀመይ ይመስል ተዳኺምና ኢና ኒና ብጣዕሚ እኳ ስትግለጽ ኸመይ ይመስል ድኻ ኣራይ ተከለ ያው ለማዓንቲ ዕለት 27 ዝኽበር በዓል ክበርቲ መስቀል ክብራ ንምኽባሪና ከይድና ዘለና ኣብዚ በዓል ብዙሕ ምእመናን ኣሎ እቲ ጉዕዞ እውን ያው ነዊሕ ጉዕዞ ተጓዒዝና ብዙሕ ድኻም ደኺምና ዘለና እዋን እዩ እዚ ማለት ያው ካብ ሽረ ኣስታት 8 ሰዓታት ኢና ተጓዒዝና ዘለና ሕጂ እውን ድኻም ኢና ዘለና ማለት እዩ ናይዚ ቀንዲ መንቀልታት እውን ኣለዎ እዮም ሓደ እቲ ናይ መንገዲ ዝተስተኻኸለ ምዃኑ እቲ ክብረ በዓል እውን ዋላ ክብረ በዓል ይኹን ኣብ ክረምቲ እዋን ዝኽበር ክብረ በዓል ስለ ምስቲ ምዃኑ ኣብ ዘሎ እቲ ናይ ቁሪ እቲ ናይ ማይ ዝሓዞ ብዙሕ ኣዳኺምና ኣሎ ብጣዕሚ መሰልቸይን ብጣዕሚ ነዊሕ መድኸሚ መንገዲ ነይሩ ግን ከዓ ጋር መጨረሻ ደይብካ ከዓ ትረኽቦ በረከት ትረኽቦ ናይ መንፈስ ፍሉይ እዩ ማለት ብጣዕሚ እዩ ዕረፍቲ ዝህብ ሞ ንሪኦ ኣለና ብዙሕ መእመን እዩ መፅዩ ዝሳለም ጸሎቱ ዘብፅሕ ሞ ብኣንጻር ቱሪዝም ቱሪስት መፅኦም ክሪእዎ ከታይታይ ፃዕርታት ይግበርሉ ኣብ ምፍላጥ ታይታይ ፃዕርታት ተገይሩ እኒኦም ትክክል እዩ እዛ ቅድስቲ እዚኣ ያው ብዙሕ ምእመን ዘለዋ ክበርቲ ገዳም እያ ይኹን እምበር ከም ከይዲ ስራሕ ባህልን ቱሪዝምን እዚ ከይዲ ስራሕ እዚ ኣብቲ ሓድሽ ስትራክቸር ማለት እውን ኣብ 2012 እያ ናብ ወረዳ ተሕታይ ቁራሮ መፅያ ኣብ ክልተ ዝመፀቶ እውን ምስ ዝነበረ ሃገራዊ ኩነታት እዚ ዝበሃል ስራሕ ተሰሪሑ ክበሃል ይከኣል ማለት ሕጂ እቲ ጅማሮ እኒኦ ጀሚርና የለና እዚ ጅማሮ እዚ ከዓኒ ቀጻልነት ንክህልዎ ቀጻልነት ረብሓ ተጠቃምነት ቱሪዝም ንክዓቢ ለውጥታት ምዕባለ ሃገርና ንክመፅእ ናይ ግድን ምስራሕ የድሊ ቱሪዝም እንተተሰሪሕሉ ኩለ መዳይ ስራሕ ተሰሪሕሉ ማለት እዩ እስካብ ሕዚ እዚ ዝበሃል ስራሕ ተሰሪሑ ክንብለ ይንኽእልን ግን
ካብ በዚ ሕዚ ያው እትሪኢኽዮ ዘለኺ ቅዱስ ገዳም ቅዱስ መስቀል ክብራ ብዙሕ ምእመን ዘለዎ ብዙሕ ምእመን ዝኽተሎ ብዙሕ ምእመን ዝመፀሉ እዩ ግን ድማ ምስቲ ዘሎ ናይ መንገዲ ፀገም ብዙሕ ከንድቲ ዝድለ ጎብናይ ሰሓቢ ምስ ምዃኑ ጎብናይ መፂዎ እዩ ምባል ኣይከኣልን ሕጂ እውን ምስ ናይ ወረዳና ይኹን ምስ ናይ ክልልና ይኹን ምስ ካልኦት ናይ ሃገርና ኢትዮጵያ ዘሎ ማሕበረሰብ ኮሙኒኬት ጌርካ ወይ ከዓ ተዘራሪብካ እዚ ናይ ምዕባለ ቱሪዝም እዚ ናብ ዝለዓለ ብርኪ ንክበፅሕ ዓብዪ ፃዕሪ ክንገብር ኣለና ዝብል ሓሳብ እዩ ዘለኒ ማለት ሳብ ሕዚ ግን ተሰሪሑሉ እዩ ምባል ኣይከኣልን ማለት እዩ መንገድስ ብጣዕሚ ፈታንቲ እያ ነይራ ንሕና እኳስ ኣብ መንገዲ ውዒልና ከባቢ 9 ሰዓት ኢና ናብቲ ቤተክርስትያን በፂሕና ማለት እዩ ግን ከዓ ኣርኪብናሉ ኢናት ዓመታዊ ክብረ በዓል ማለት እዩ ሞ ነጨዋ ሓንቲ ግን ክርስዓለ ይደሊ ነገር እታ ፀባብ መንገዲ ነይራ ሞ ምሕላፍኩ ሓሊፍና ኢና ግን ሓጢአተኛ ዝኾነ ወይ ለይ ፀረይ ሰብሲ ኣይትሕልፊ ወይ ኣብ ኣያ ትቕርቅር ትብል ሰሚዕ ነይረ ሞ ከመይ ኣሳስቲ هو ካብቶም ኣመንቲ ክርስቲያን ወይ ከዓ ኦርቶዶክስ ተዋህዶ ካብቲ ናይ ዓበይቲ ዓዲ ዝሰማዕናዮ ታሪክ እዩ እዚ ታሪክ እዚ ኣብ ዝተፈላለዩ እዋናት ዝተፈላለዩ ዓመታት ከምኡ የጋጥም ከም ዝነበረ እቲ ዝተቐርቀረ ሰብ እውን ተነስዩ ይወፅእ ከም ዝነበረ እዮም ሓቢሮምና ማለት እዩ በጋጣሚ ኮይኑ ኣብዚ ዓመት እዚ እዚ ኩነት እዚ ኣየጋጠመን ተዘኒህና ኣላ ባዕላ ከፊልና ኣላ ዘለና እምኒ እውን ታሪካዊት እምኒ እያ ክብሉ እዮም ዘንትዮምልና እቶም ማሕበረሰብና ማለት እውን ኣዴታት ውልድ ዝኣብየን ነዛ እዚኣ ዘላ እምኒ 3 ግዜ ዜረን ከይደን ኢሉ እውን ናይ ቅድስቲ መስቀል ክብራ ምርኩሰን ዝነበረት ኣላ ይብልዋ ንዓዓ ሓፂብካ ነቲ ማሕበረሰብ ይሕፀበላ ይሰትየላ ስለዚ ኩሎም ዓይነት መድሓኒታት ይረክብ ይወልድ ውልድ ዝኣውዮ ይፍወስ ዝሓመመ ዝብል እውን ታሪክ ሰሚዕና ኣለና ካብቶም ምእመን ስለዚ እዛ ቅድስቲ መስቀል ክብራ እዚኣ ወይ ከዓ እዛ ቅድስቲ ገዳም እዚኣ ብዙሕ ታሪክ ዘለዋ ብዙሕ እንትሕዳእቲ እምነት እዚ ተሰሪሕሉ ወይ ከዓ እቲ ታሪክ እዚ ተዘጊብሉ ብዙሕ ውፅኢት ከምፅእ ከም ዝኽእል እየ ካብዚ ተረዲአ ዘለኹ ከም ኣነ ከም ከይዲ ስራሕ ባህልን ቱሪዝምን መተሓባሪት እውን ኣብዞም ከምዚ ዝበሉ ገዳማትና ኣብዞም ከምዚ ዝበሉ ቦታታትና እንተፋሊጥና ንማሕበረሰብ ዓለም ተርኢና ያው ለውጢ ክመፅእ ይኽእል እዩ ዝብል ሓሳብ ኣለኒ ፅቡቅ ወግዒ ጌርና ሞስ ዝተረፈ መልእኽቲ ክተመሓላልፍ እዩ ትደሊ ወይ ከዓ ዘይገለፅናዮ ነገር ታሃሊ እውን ዕድል ክበክሞ ብኡ ክነጥቃል ኣብዚ እውን ኣነ ክሕልፎ ዝደሊ መልእኽቲ እንታይ እዩ ካብ ክልልና ቢሮ ጀሚሩ ወረዳና ኢሉ እውን ካብ ሃገርና ኢትዮጵያ ነዚ ዘሎ ታሪካዊ መስሕብ ቦታታት ብደንቢ ተረዲእኻ ናብ መስሕብ ቱሪዝም ኣብ ምልዋጥ ኩላትና ከም ክኢላ ኣነ ከም ካልኦት ናይ ፋይናንሻል ደገፍ ዘድልዮም ነገራት እውን ካልኦት ኣካላት ኮይና ናብ ምዕባለ ናብ ዕብየት ተንልውጦ ደስ ይብለኒ ዝብል ሓሳብ እዩ ከመሓላልፍ ዝደሊ ማለት እዩ ጽቡቅ ሞ ተመልከተይ ናይ ልሙዓት ዘዳልናልኩም መደብ ነዚ መስል ነይሩ ኣብ ጥንታዊ ገዳም መስቀል ክብራ እዩ ነይሩ ናይ ልሙዓት ጻንሕና ስለዚ ድማ ቀጻል ሰሙን ብኻልእ መደብን ካልእ ጉዕዞን ክንራኸብ ኢና መደብና ዝሓለፈኩም ይኹን ክደግሞ ትደልዩ ድማ ኣዳናይ ሾው ብማል ኣብ ዩቲዩብ ቻናልና ክትረኽቦ ትኽእሉ ኢኹም ሰብስክራይብ ምግባር እውን ኣይትረስዑ ኢኹም ኣብ ቀጻል ሰሙን ክሳዕ ንራኸብ ቻው ናይዚ መደብ ስፖንሰር ህዝብን ምምሕዳርን ወረዳ ታሕታይ ቆራሮ ወረዳና ወረዳ ታሕታይ ቆራሮ መበቆል ፈላሚ ጥንታዊ ስልጣን ሃገርና ኢትዮጵያ ምዃና ውፅኢት ኳዕቲ ስነ ምድሪ ማይ ኣድራሻ ዘረጋገፀ ሓቂ እንትኸውን ማዕኸን ታሪኻዊ ፀጋታትን ሓድግታትን ገዳም ኣቡነ በናድሌዎስ ገዳም መስቀል ክብራ ካልኦትን ዝወነነት ብተወሳኺ ናይ ሙስሊም ማሕበረሰብ ሃይማኖታውን ታሪኻውን ስፍራታት መቃብር ሼክ ዓብዱልከሪም ሃምብሊ ታሪኻዊ መስጊድ ዓዲ ዳሕኖ
ወዘተ ዘዕቆበት ወረዳ እያ ታሪኻዊ ቦታታትን ሰጣሕ ጎላጉላትን ዝተፈላልዩ ማዕድናትን ዝወነነት ወረዳና ብዘለዋ ዝተረጋግዐ ሰላምን ጸጥታን ዝተማልአ አቅርቦት መሰረተ ልምዓትን ተፈታውነት ዘትረፈት ወረዳና መዋዕለ ንዋዮም አፍሲሶም ንዝሰርሑ ሰብ ሃፍቲ በራ አርሓ ትጽበ ምዃና ንገልጽ